كيف قال المعتصم؟ يقول القايد في من نبع صافي، ومن ننهي عقيدتنا والأعراف، أضفنا للأدب موقع إضافي، وصرفنا أصول الشعر صراف، نصب أهدافنا في عمق كافي، ونترك من سبح يسبح الأطراف، على الغبة تسابقنا الزوافي، ونصدقها ولو قد موجها زاد. ربنا البحر واغرقنا مرافي، وغرفنا الزلال العذب قراف، ورثنا الشعر واللون الثقافي، فصاحة الطبع ما فيها تكلاف، إذا كلنا نكيل الكيل وافي، وإذا قلنا نقول الحق بنصاف، ولا ندخل مع ثله توافي، ولا نخرج من القلة خواف، ولا نشمخ في أيام العوافي، ولا نرضخ في أوقات تعساف، ولا نجفي صديقا كان جافي، ولا نتلطف أعدانا تلطاف، ولا نقبل بهفوة كل هافي، ولا نجهل مقام الناس الأشراف، ولو فينا رفيف الثوب حافي، فهو مثل الجبل شامخ وقناف، ضماره مرحبا ترحيب شافي، وله هده وله مده وعراف، يحوز اللوم ما يلفاه لافي، لو تنتف على الجودة تنتف. لنا تاريخ فوق المجد ضافي، قريش أهل العوايد وأهل الأسلاف، عناق الخيل والبيض الرهافي، حقايق من سمعها غير من شاف، مياسمنا على أعجاز القوافي، تعرفنا ولا نحتاج عراف. سلامتكم. سلم سلم سلم، صح الله لسانك، كفو كفو يا معتصم.